دروت و درابات و سلام رژن ءِ سرچمگ ءِ مڑاداریں بیل و باسک و ہمبلاں و سرجمیں دنیا ءِ بلوچ راج، منی برات و گہاراں، ہر کجا ات، گل و گنگلاں بات ات، وش و وشحال بات ات۔ من عبدالواحد وداریگاں شمئے ہزمت ءَ ساڑی آں و منی دیم پہ دیما نندوکیں واجہ برجان بلوچ۔ دروت و درہبات و سلامتی ءِ نیکیں واہگ رژن ءِ سرچمگ ءِ دیوان ءِ واجہیں برات و بانکیں گہاراں و سرجمیں منی بلوچ راج کہ دگنیا ءِ ہرچ ہند و دمگی ءَ جاہمنند ات، وش و وشدل و وژنام باتے۔ واجہ برجان، مرچی 21 پروری ایں و من ہر نیمگا گندگایاں کہ ماتی زبانانی میان استمانی روچ، سال روچ گرگ بئیگیں۔ و ما، مئے دلا ہم لوٹت کہ وتی ماتیں زبان ءِ، بلوچی زبان ءِ بابت ءَ چیزے گپ بجنیں یا دنیا ءِ زباناں و اے بابت ءَ ما لوٹیں چیزے گپ بجنیں۔ و شما مارا اے چیزا کموکے باز سرپدی بدیتاں کہ بلوچی زبان ءِ بابت ءَ۔ سلامت باتے۔ اصل ءَ گپ ایش انت کہ زبان ہما وتی باہندانی درشان کنگ ءِ ہما یکیں دروشم ءَ کہ پاکیں ہاوند ءَ بنی آدم ءَ ٹیکی کو کہ تو ایشی ءَ کاربند و وتی ہیال و لیکہاں پہ دگری ءَ رسینگ ءِ ہما ذریعہ ایں کہ ایشی ءِ مٹ و بدل ہچ چیز بیت نہ کن۔ و جہان ءِ راجاں ہر کسا وتی ماتی زبان اللہ ءَ داتگ و ہما زبان ءَ کار بندنت و ہما زبان ءَ دیمروی دینت و ہما زبان ءِ سرا کار کننت۔ ہمے دابا جہان ءِ بزاں مزن مہتر ہنداں، بزاں اقوام متحدہ ءَ ہم ہمے زبان ءِ بابت ءَ گوشت کہ ہرچ مردمے وتی ماتیں زبان ءَ نبشتہ کت و ونت مکن، آ بے سوادے۔ نبشتہ کت و ونتی مکن۔ آ بے سواد۔ آ بے سوادے۔ ہر دنیا، ہرچ زبان ءِ واہندانی گوا۔ نی ما گندے اے گپ پہ ہرچ دنیا ءِ راج ءَ انچو بلکیں آئی ءِ راست نہ پہ آہاں، بلے انچو کہ پہ بلوچ راج ءَ راست انت۔ برابر پہ بلوچ راج ءَ اے گیشینگ بیتا۔ پرچے آدگہ ہمے گپ کہ آدگہ درستیں راجاں وتی زبان ءِ ارزشت ءِ سما کپتا، وتی زبان ءِ واسطہ بنکی کار کتگاں، وتی زبان ءِ وانگ وانینگ ءِ کار کتگاں، وتی زبان ءِ نبشتہ کنگ ءِ کار کتگاں۔ گڑا شمئے مول و مراد اش انت کہ مئے بلوچ راج ءَ انگا آ سما نہ کپتا۔ زبان ءِ ارزشت ءِ انچو سما کہ آدگہ راج ءَ کپتگ و وتی زبان ءَ دیمروی داتا، اے پڑا ما باز پش کپتگیں۔ انگا مارا باز دیمروی دیما کار کنگ لوٹی۔ مارا باز کار کنگ لوٹی، بلے ما واسطے وت واجہی چہ دستا کدا، گڑا ما نزور ترتیں، انچو مئے زبان نزور ترے، انچو مئے دود ربیدگ و بازیں چیزے لگتمال بیت و نزور ترتاں، ایشانی دئینا ماتیں زبان ہوں آتک۔ نی ماتیں زبان کہ اتک، او زبان ہما چیزیں کہ سید گوشی راجے کہ بہ بیت گنگ نہ مانیت، نہ مانیت، مانیت پادار کہ بزاں زندگا مردار۔ نی ما کہ ہر چیز کہ دستا چشو، او زبان کہ ساہیں انسان ءِ، بنی آدم انچو کہ ساہ کشی، زندگیں، ہمے دابا راجانی زندگ داروک ای زبان ایں۔ جی واجہ۔ واجہ برجان، انچو کہ شما وت ہم زانتاں کہ باز ملک انچیں ہستاں کہ آیانی تہا، آ ملکانی تہا باز زبان، بلے لوٹاں کہ یک زبانے مرکزی زبان بکناں و آدگہ زباناں گار بکناں کہ ہرچ لوٹاں کہ ہمے زبان بس دیما برو، آدگہ پشتا پشت بکپاں۔ گڑا اے پیما زبان چطور باں شمئے ہیالا؟ وشیں گپے۔ ہمے گپ تو کو گندے، آ لوٹاں یک زبانے زندگ بداراں تو آدگہ زبان گار بکناں۔ بلے بیا مرچی ما چاریں ہرچی اے کار کتا وت گار بیتا۔ آدگہ زبان گار کنگ جہد یا راجانی گار کنگ جہد یا راستی گار کنگ جہد کنوک وت گار و بیگواہ بیتگاں۔ او ہمچو گار بیگواہ بیتگاں کہ مرچی دنز و تامور و مجانی توکا آیانی چیولگ بس گوشا کپنت۔ باقی دگہ ہچ چیز گندگ نہ بیت کہ اے کجا گار و گمسار آں نا۔ اے ہما بے سوبیں جہدے کہ ہر کسا کتا، آ گار و بیگواہ وت ترتا۔ ہاں۔ زبان گار بیگواہ نہ ترا، انچو کہ مئے ماتیں زبان، بلوچی زبان۔ ہاں، ایشی سرا ہم باز کار بیتا۔ ہاں، اے راج سرا، اے زبان سرا، راج سرا، مئے دود ربیدگ سرا گار کنوکاں باز جہد کتا کہ گار بباں، بلے مرچی ما گندگا کہ آ وت گار و بیگواہاں، زبان ہستیں، راج ہستیں، زمین ہستاں، دود ربیدگ ہستاں، بلے آ وت گار بیان۔ انچو کہ ما بچاریں ہندوستان تہا یک زبان ہندی زبان تیوکا نہ ایں نا۔ اودا دگہ باز زبان، سنہالی زبان، تامل زبان، نزاناں دگہ بازیں زبان۔ ہاں۔ گڑا آ گڑا وتی زبان چطور رکینگا؟ اچھا، ہرچ ہند و دمگا ہما ہند و دمگی زبان ماتیں زبان قرار داتگے۔ ہاں۔ ہندوستان مزنیں یک ملکے نا، ہاں۔ گڑا آئی ءَ ہند و دمگ و استان و صوبہ ہم ہستاں۔ گڑا بلے آئی ءَ نہ گوشتا کہ منی اے ماتیں زبان بس اے یکے منی راجی زبان۔ ہاں۔ آ گوشی اے درو راج زبان، راجی زبان۔ درستانی سرا اگا بنگالی بی، ملباری بی شر، انچو کہ تو گو، ہاں۔ سنہالی بی شر، پنجابی بی شر یا ہندی بی شر یا دگہ زبان با۔ سندھی ہاں اودا وانے۔ ہاؤ۔ ہاں۔ بلے آ گورمکی من نزاناں کجام سیاہگیں، بلے وانینگا۔ ہاں۔ او اے درستیں زباناں ماتیں زبان، بزاں راجی زبان درجہ دیگ بیتا۔ ہاں۔ مرچی ما گندگ، مرچی گندگ اے نزوریں ملک، اے نزوریں راج کہ ہندوستان مرچی ہمیچو دیمروی کنگیں و بودشت و بودناکی ءِ بستریں پدانکاں گام ایر کنانے۔ ہاں۔ و دیم پہ مرادانی منزلا جنزانی۔ بچار ہندوستان ما اشکتا انچو کہ ہرچ زبان ءِ دیمروی ءِ واسطہ زر داں کہ وتی زبان ءِ واسطہ کار بکنے۔ ہمے۔ مئے واسطہ چیا اے کار نہ بی؟ بچا ما مارا دولت، حکومت چیا مارا زر نہ دیاں؟ بچا مارا کہ ہچ چیز نہ دیاں، نہ زر، نہ زبان زندگ کنگ ءِ واسطہ، مئے وتی جند ءِ زندگ کنگ پہ ما نپس پونزا رستا۔ مارا و گار بیگواہ کنگے و چن و لانچ ہما حدا بئیگا کہ مئے ہچ چیز پشت مکپی۔ اے مئے سکمیری ئیں زبان ءِ، مئے سکمیری ئیں مئے راج ءِ کہ ما ہرچ چیز انگا برجا داشتگ و زندگ و ہستاں۔ اگاں نہ اشانی دل تب بیتیں، اشاں چہ ہچ پشت مکپتیں۔ درو چہ ما بشتیناں۔ بلے انگا اے سکمریں راج ہا، اے سکمریں زبان ہا، اے سکمریں دود ربیدگ ہستاں۔ او۔ اے درو ہستاں، بلے آئی ءَ وتی وس کتا۔ او۔ یعنی آئی وسا چہ ڈن ءَ براں۔ واجہ برجان، مئے بلوچی زبان اگاں ایران بہ بی یا آ دمگ بہ بی یا افغانستان بہ بی، اے یا دگہ ہند و دمگاں، خلیج ءِ تہا ہاں بلوچ باز ایں ماشاءاللہ۔ نی شما مارا بگوشے کہ اے مئے مزنیں راج ءِ زبان چطور پشت بکپی کہ ما اشیا پہریزیں و پشت بکپی؟ ہاں، پہریزگ بباں۔ نی بچا اگاں ما اے گمان ءَ کنیں کہ مئے زبان ءَ نبشتہ کنگ و وانگ و وانینگ ءِ کار نہ بیتا، بلے زبان وانگا و چد و دیم رند ہم اگاں اے مبار زبان رکی، زبان پشت کپی نہ چو نہ بلے۔ ہاں۔ آ دگہ وہدے بیتا کہ آ وہدا ما اے جہد کتا پہ آ مردم دگرتاں، آنی جذبہ دگرتاں، آ مردم زبان دارت مارا دا رسینت۔ ہاں۔ بلے ما وتی چو گوما گندیں، مئے توکا آ بودناکی نی، آ مہر نی، آ اوپار نی، آ زانگ نی۔ ہاں۔ کہ ما آ وتی گوستگیں مردمانی قدا زبان ءَ پہریزت بکنیں۔ ہاں۔ نی مئے واسطہ انیگیں روچا المی ہے کہ اگاں زبانے ما لوٹیں پشت بکپی، ہاں۔ آ زبان ءَ وانگ و وانینگ و نبشتہ کنگ۔ ہاں۔ اے دا زبان ءَ گندے تو وتی وانگ و وانینگ و نبشتہ مکنے، ہاں۔ آ زبان نزور تران بی، گڑا ای لبز و گال گار بیان باں و نزور تران بی و ہنچو رندا رو گار و بیگواہ بی۔ نبشتگیں دروشما، شما گوشے کہ مئے زبان گیشتر پہریزگ بی۔ مئے نا، دنیا ءِ ہرچ زبان۔ ہاں۔ نبشتہ کنگ و وانگ و وانینگ ءَ رند پہریزگ بیتگ و دیمروی کتگے۔ مرچی دیمروی کتگیں زباناں گوں لوٹا تو وتی ماتیں زبان ءَ ہم کوپگ بکنے۔ ہاں۔ گڑا آئی واسطہ المی ہے کہ تو انچو آہاں وتی زبان دیمروی داتا، تو وتی زبان ءَ وانگ و وانینگ ءِ زبان جوڑ بکن و دنیا ءِ ہما دیمروی کتگیں زبانانی ہم کوپگی ءَ بیار و برسین۔ ہاں۔ نی تو ہوں دنیا ءِ زندگیں زباناں چہ زبانے بیت کنے، زندگیں راجاں تہا یا راجے بیت کنے۔ ہاں۔ اے یکیں دروشمے کہ تو اے کارا بکنے، اگاں مئے راجی بکن، ما بلوچ راجی بکن، مئے زبان پشت کپی و ما پشت کپت کنیں، اگاں نہ مارا آپا برتا۔ واجہ برجان، انچو کہ چونائی ءَ و سجیں راج ءَ جہد کتا کہ زبان داں ادا اتک ءُ رستا۔ نی من و ہمے گوشاں کہ بایدیں سرجمیں ادیب، زانتکار، شاعر، انی زبان گیشتر ہمیشانی دست ایں۔ و اے بایدیں چطور بہ بی کہ اے تپاک بہ باں و زبان ءَ بہ پہریزاں۔ ہو، ہمے تپاک، بچا، یک تپاک بیگ، بلے ہما وہدی تپاک و شریں چیزے، داں تپاک نہ بئے و ہچ نہ بی۔ و تپاکی واسطہ سرپدی۔ سرپدی ہما چیزے کہ زانت ایں، علم ایں نا، مردم سرپدی نیمگا۔ نی مئے کرا بے باتی ایشیں مارا ایردستی و چمداری ءَ پگری غلام جوڑ کتا۔ نی ما دگہ دابا غلام نہ، پگری غلام مئے کرا باز ایں۔ نی مارا اے چیزا چہ درائیگی۔ و ما اے چیزا درت کہ علمی بنیادا ما چاریں کجام چیزے کہ مئے زبان گما، مئے گالوارانی گما، مئے راستی گما، مئے تب گما ہمگرنچیں، ہما نبشتہ کنگ ءِ دروشم ہمائی ءَ بزیریں۔ و ما آئی ءَ زانیں اوں۔ بچار، وژن گپ اشیں، ما ہما تچکی ءَ راستی ءَ زانیں، وتی روتگ و ریشگ ءَ زانیں کہ چتو ہمگرنچ بیں، بلے ما ہمائی ءَ نہ کنیں۔ ما زانیں ما اے داب بکنیں، مئے دیم ءَ کس داشت نہ کن۔ بلے ما آ داب ءَ نہ کنیں، چیا؟ اے مارا، اے ہما پگری غلام جوڑ بیتگیں ما۔ گوشی آدگہ زمزیلاں سند ءَ سندگ باں، بلے پگر ءِ زمزیل سندگ نہ باں نا۔ نی یک راجے اگاں گوشی کہ اے پگر ءَ بکن من غلام آں، گڑا غلام نہ ایں، گڑا غلامی ءَ چہ درآیگ ءِ جہد ءَ ایں۔ بلے یک راجے پگری غلام بہ بیت تو مزاں من غلام آں، آ ہچبر در اتک نہ کن چہ غلامی ءَ۔ واجہ برجان، بلوچی زبان تہنا بلوچی نہ ایں کہ ما بگوشیں کہ بس ما ہمے زبان ءَ کہ گپ ءَ ایں بلوچی ءَ، اے زبان توکا بلوچی، بلوچی براہوئی ہم بلوچی اے۔ نی اگاں ما بچاریں، مئے اے زبان یکے یا دو آں یا سئے آں، جدگالی آں یا ایدگہ زبان آں، نی اے زبان ہوں ما گوشیں کہ بلوچی ایں۔ گڑا شما اے بابت ءَ چے گوشے؟ اچھا، ہما وہدی کہ مارا گندے مئے وتی مستر ما وت بیں، وتی وت واجہی کہ مارا دست کپی، بیت کن مئے راجی زبان ما بگوشیں بلوچی مستریں۔ بلے آ ہوں مئے راجی زبانے، بزاں جدگالی زبان، براہوئی زبان ہوں مئے راجی زبانے۔ ما اے ہرچ زبانے کہ ما بلوچ گپ جنیں، آ درو مئے بلوچ راجی زبان۔ و کسا چہ ہچ کمتر نیاں۔ نی ما آ زبان ہوں ہمیشاں۔ بلے بیت کہ یا زبانے کہ گیشتر گپ جنگ بہ بی، ہما راجی زبان جوڑ بہ بی تو آدگہ زبان ہوں راجی زبان بہ باں، بلے آ ہم وانگ وانینگ ءِ حق آہاں ہوں برسی، نبشتہ کنگ ءِ حق ہوں آیاں برسی۔ و آ درو مئے زبان بزاں بلوچانی زبان۔ بلے تیوکا مکران ءِ گالوار نہ، ما اگاں بچاریں آ دیما رخشانی ءِ و سلیمانی بیلٹ ءِ گاں، گڑا اے ہوں مزنیں یک گالواراں کہ آنگو ہاں ہستاں۔ بچا ترا یک عرضے کناں نا۔ زبان دگہ چیزے، گالوار دگہ چیزاں۔ بلے آ زبان و مئے گالوار اے دگری داراں باز۔ نہ، دگری و دنیا ہرچ زبان، عربی ءَ زاناں گالواری دگری نے، انگریز ءَ زاناں گالواری دگری نے۔ اے درستاں گالواری دگری ہستے، بلے آ زبان نہ آں۔ زبان دگہ چیزے، گالوار دگہ چیزے۔ او گالواراں، وتی گالوار ءَ نبشتہ، ہبر کنگ ءِ حق ہا، بلے نبشتہ کنگ ءِ رہبند یکے بی آئی ءَ۔ آ زبان یکے، گالوار بازاں، گڑا زبان مزنی ءِ، بزاں وت پجار ءَ دیں کہ ما مزنیں زبانی ءَ، بزاں اے گالوار باز بباں۔ گڑا مزنیں زبان سرپا حساب کنگ بی۔ منتواراں واجہ برجان کہ مرچی ما شما 21 فروری ءِ ماتیں زبانانی بابت ءَ اے گپ جت۔ دیمترا ہم انشاءاللہ وتی گوشداروکاں کہ مارا گوش داراں، ما انشاءاللہ دیمترا ہم کائیں۔ زندگ بئیں، گندگ بئیں۔ زندگ باتیں، گندگ باتیں۔ گوں ہمے دانکاں ما شمارا اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ کنیں۔ اللہ ءِ میارے۔ اللہ ءِ میارے۔